سکا تون سدائين وڇڙڻ واري ڳالهيون ڇو ڪندي آهين؟ الائي ڇو سارنگ، نه چاهيندي به اهڙا خيال دل تي اڀري ايندا آهن. اهڙا خيال دل مان هميشه لاء ڪڍي ڇڏ. ڪوشش ڪندي آهيان ته اهي وهم وساري ڇڏيان، پر جيئن پوء تيئن سوچن جو سمنڊ اٿلي پوندو آهي. سوچ جو لفظ ٻڌندي هڪڙو شعر ياد اچي ويو. چئين ته ٻڌايانء؟ هم، ٻڌاء. سوچي سوچي تو لاء سوچي، سڀ بهارون گذري ويون. اهو ڇا؟ ڇو؟ پاڻ به ته مايوسين وارا شعر پيو جوڙين نه. شاعر جو خيال چئني پاسي گهمندو آهي، ڪڏهن ڀريء ۾ ته ڪڏهن ڀاڪر ۾. مون کي شعر ته پورو پڙهڻ ڏي. چڱو، کڻي ٻڌاء ڀلا. سوچي سوچي تو لاء سوچي، سڀ بهارون گذري ويون. واهه! اڳتي؟ ڏسندي ڏسندي توکي ڏسندي، سڀ نهارون گذري ويون. واهه! پنهنجي زلفن واري خوشبو منهنجي لاء رکندي رکندي. هم. تو جي کوليا وار هوا ۾. تو جي کوليا وار هوا ۾، هئي هٻڪارون وکري ويون. هئي هئي سارنگ واهه واهه. واهه واهه سارنگ. پر منهنجي ايڏي تعريف نه ڪندو ڪر، مان ڪٿي مغرور نه ٿي وڃان. ڀورا! پڄاڙو آهي امان. ابا، توهه جي ويهان واري ڳالهه پڪي ٿي وئي. ائي امان سچ؟ هائو امان، آئون نوريء وٽ وئي هيس. مون کي پڪ ڏني ته اي سڱ اوهان جو آهي. ادا، ته پوء توکي مبارڪ هجي. اي خيرج ادي خيرج. اي امان، اي ڳالهه وڃي آئون سارنگ کي سڻايان ٿو. پر پٽ، او الائجي ڪٿي هوندو. اي امان، جتي به هوندو اتي آئون وڃان ٿو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.